سیم ٹائم وچ فٹ پاتھ سلیباں نی فٹنگ ہوئی رہی ہے۔ دیکھو، اس سائیڈ پر بڑے لوڈر نال اور ادھر ایکسکیویٹر نال۔ بوٹ سروس کنٹینیو ہے اور پانی جیہڑا نا لگنا یہ کہ اکو جگہ پر ہن سٹاپ ہوئی گیا ہوا ہے۔ اور فائنلی میں ہن پہنچی آیا واں بالکل اسلام گڑھ سائیڈ نا جا انٹری پوائنٹ ہے نا، اور اس لے تساں تک لگے۔ شدید قسم نی آندھی آئی ہے۔ اگر بارش زیادہ ہوئی گئی، پھر تے مشکل ہے کہ صبح اسفالٹ ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اس ویلے موجود ہاں انٹری پوائنٹ پر، رٹھوا ہریام برج پر جائی رہے ہاں اور تساں نال شیئر کرساں اس وقت تک نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی۔ بیک گراؤنڈ اس تک لگے ہو جیہڑا اسفالٹ وغیرہ جتھا پاسن، باہر جیہڑی انٹرنس بنائی رہے نے، اس نا وی جناب جتنا وی کم ہے نا، او وی تقریباً لیول کر چھوڑیا نے۔ اور مزید کیا اپڈیٹ ہے، اے وی تساں نال شیئر کرنے آں۔ چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ایک سائیڈ جیہڑی ہے نا، کل جیہڑی سٹارٹ کیتی سی، اس پوری کی جیہڑا نا لیول کری چھوڑیا نے، اور اس نے اپر بالکل فائنل کری کے پانی ہانی لائی کے اس نے اپر خاکہ وغیرہ پائی چھوڑیا نے، بالکل اینڈ تک۔ اور اس نے اپر مزید جیہڑا نا اجے رولر مارسن، اور جیہڑی دوسری سائیڈ ہے نا، اے اجے رہنی ہے، اس نے اپر بالکل اجے گیڑا جیہڑا نا او نہیں پیا، کیونکہ سارا سٹاک جیہڑا نا اس جگہ پر پیا ہوا ہے۔ اور اس جگہ پر اجے جس لے اے فائنل ہوئی جاسی نا، اس تو بعد پھر اس سائیڈ پر وی گیڑا پاسن، کیونکہ اجے اس کی جیہڑا نا مزید اس نے پر رولر چلاسن، اس نے پر پانی ہانی لاسن اور اس کی بالکل لیول کری کے جس لے تھوڑا جہا بہی جاسی نا، اس لے پھر گڈیاں جیہڑیاں نے ادھروں چلسن اور اس سائیڈ کی جیہڑا نا پائی کے گیڑا وغیرہ تو فائنل کرسن۔ اے تکن لگے ہو اس ویلے وی جناب نے بالکل اینڈ پر اس لے بندے کھلتے ہوئے نے۔ اس سٹارٹنگ چوں ساری اپڈیٹ تکی ہے۔ اور اچھا، ہن مزید جلنے آں اگے، تساں کی دسنے آں کہ مزید اگے کیا کچھ کم ہوئی رہیا ہوا اس ویلے۔ پانی ٹینکر آئی گیا ہوا ہے اور اس نے اپر مزید جیہڑا نا او پانی لاسن ہن۔ اتھوں ریورس کری کے نا، پہلے بیریل بند سی اور بیریل کھولیا نے، کیونکہ نارمل جیہڑے لوک نا گڈیاں لے کے اچھنے نا، او سارا پھر اس کی ڈسٹرب کر چھوڑنے، اس وجہ تو بیریل بند کیتے اسی نے۔ ہن لے کے جائی رہے نے اگے اینڈ پر، اور پھر اتھوں لے کے نا اتھا تک سارا ایریا جیہڑا نا اتھا مزید پانی لاسن اور پھر مڑی کے اس کی بالسن۔ اس جگہ پر ہن مزید جیہڑا خاکہ نا او پان لگے ہن اور نال اس نے اپر پھر رولر مارسن۔ لیول کر رہے ہیں، ٹھیک۔ ماشاءاللہ جی، کافی زیادہ ہائٹ جیڑی ہے نا، ٹھیک ٹھاک ہائٹ اتھوں اس نے اپروں بنی گئی ہے۔ تکنے لگے او سائیڈاں پر کتنا زیادہ فرق پئی گیا بھائی، سائیڈ اپروں وی اور اس سائیڈ اپروں وی۔ اے گیپ ہن جیڑا نا تھوڑا رہی گیا وا سٹیپ، باقی اس نے اپر سالٹ پیسی نا، پھر لیول ہوئی جاسی۔ اس سائیڈ اپر اساں ساری اپڈیٹ تکی ہے اور ہن بائیک لے کے آئے تے جائی رہے ہیں اندر والی سائیڈ پر اور تکنے ہیں کہ اس سائیڈ پر اس بندے کم کرنے پے یا چھٹی کری گئے۔ پردیاں نے اندر جیڑی شٹرنگ کری کے نا، تے انہاں کی لیول کیتا سی نا، جیڑے ایکسپینشن جوائنٹ نی والی جگہ پر پردیاں ٹوٹیاں سن، او سارے ایریے جیڑے نا مکمل کیتے نے۔ اے تکنے پے نا خوبصورت جا ویو تکن لگے اساں جناب رٹھوعہ ہریام برج نا۔ اور اس ٹائم چاہے جتنی بھی گرمی ہوئے نا، لیکن اس ٹائم جیڑا موسم ہونا نا، بہت کمال نا ہونا ہے۔ ہلکی ہلکی ہوا بھی چلی رہی ہے ٹھنڈی، اور سکون ہے بالکل اس سائیڈ پر۔ کل انشاءاللہ اسفالٹ پینا بھی شروع ہوئی جاسی۔ گڈیاں تکنے ٹاپو ٹاپ جائی رہیاں۔ سپیڈ بریکر جیڑے نا، او تاں بہت ضروری ن، اور بہت زیادہ ہمارے جیڑے یوٹیوب فیملی ممبر، انہاں نے میسجز بھی آئی رہے نے، کالز بھی آئیاں نے، انہاں نے وائس میسج بھی آئے ہوئے ہمارے کول، اور انہاں نے طرفوں یہ سجیشن سی کہ اس نے پر سپیڈ بریکر جیڑے نا، او بنانے چاہیے۔ بلکہ اس دن ایک میسج سی، انہاں کہا کہ ہر بیم نے اوپر نا سپیڈ بریکر ہونا چاہیے ہوئے۔ تے اس تو علاوہ جناب کیمرے لگے ہونے چاہیے اس نے اوپر، تاکہ کوئی بندہ وائلیشن کرے نا تے او بھی پکڑنے جاوے۔ اور اس تو علاوہ جیڑا میں نے دوواں سائیڈاں پر چوکیاں بھی ہونیاں چاہیے، کیونکہ تاکہ کوئی بھی بندہ اس طرح نا جیڑا اس نے اپروں انٹر نہ ہوئی سکے، جس طرح ایک نارمل ہونا نا چوکی والا سسٹم، جس طرح خالق آباد ہے یا منگلا ہے چیک پوسٹ پر، یہ جا سسٹم اس جگہ پر بھی ہونا چاہیے نا، اس نے انٹری پوائنٹ پر بھی ہونا چاہیے۔ اگر سنگل سائیڈ بھی ہوئی جائے تاں بھی نظام چلی جانا ہے۔ تے باقی ہن تکنے آں کہ مکمل ہونے تو بعد اگے مزید کیا اس نے پر اقدامات کرنے۔ باقی کوئی کم ہوئے نہ ہوئے، لیکن فٹ پاتھ سلیب نا کم جو ہے نا، وہ اس ویلے لازمی کنٹینیو ہوسی، بلکہ ایکسکیویٹر نظر آئی رہیا ہے۔ اے بڑا لوڈر بھی اس جگہ پر کھلتے ہیں اور اس جگہ پر بھی فٹ پاتھ سلیب والے بندے جناب لگے ہوئے ہیں، دیکھو۔ اور اس جگہ پر بھی جناب ایکسکیویٹر اس لے فٹ پاتھ سلیب نا کم کری رہے ہیں جناب۔ بوٹ سروس کنٹینیو ہے اور پانی جڑا نا لگنا یہ کہ اکو جگہ پر ہن سٹاپ ہوئی گیا ہوا ہے، مزید پانی اپ نہیں ہوئی رہیا۔ جس جگہ پر ایسی نا، اسے جگہ پر ہی کھلتے آوے۔ فٹ پاتھ سلیباں نی جیڑی سیٹنگ ہے نا، او کری رہے۔ جنہیں جگہ پر ایکسپینشن جوائنٹ بنتے سن نا، اس نے برابر جیڑی جگہ رہنی سی نا، اس جگہ نے اوپر ہن فٹنگ کرن لگے ہوئے ہیں۔ اس سائیڈ پر بھی مثلاً لائی کے گئے ہیں اور ہن پارلی سائیڈ جیڑی ہے نا، اس جگہ پر لان لگے ہیں۔ اے سامنے اس جگہ پر بھی گیپ ہے، اس جگہ پر بھی فکس کرن لگے ہیں۔ سیم ٹائم وچ فٹ پاتھ سلیباں نی فٹنگ ہوئی رہی ہے۔ دیکھو، اس سائیڈ اپر بڑے لوڈر نال اور ادھر ایکسکیویٹر نال۔ فٹ پاتھ سلیباں نا جڑا مین کم ہے نا، اوہ رہی گیا، اور اس ویلے وی فٹ پاتھ سلیباں نی جڑی فٹنگ ہے نا، او فائنل کرن لگے ہوئے نے۔ اور اجے میرپور سائیڈ اپر ہن آئے ہوئے نے، جڑے جڑے وی ایریا رہی گئے نا، جس جگہ پر ایکسپینشن جوائنٹ نے نال پردی ڈسٹرب ہوئی سی نا، اتھوں جڑیاں فٹ پاتھ سلیباں سن، او وی فائنل کرن لگے ہوئے نے۔ باقی جڑیاں فٹ پاتھ سلیباں جڑیاں سن، او خراب سن، او وچوں کڈن لگے ہوئے نے، تکن لگے، ٹوٹیاں جڑیاں نے، او وی چکن لگے ہوئے نے۔ اور اتھے نویاں جڑیاں فٹ پاتھ سلیباں نے، او آنی کے فکس کرن لگے ہوئے نے۔ اے پرانیاں جڑیاں فٹ پاتھ سلیباں کچھ ڈسٹرب ہوئیاں سن پہلے نیاں، او اتھوں فارغ کرن لگے ہوئے نے۔ رٹھوا ہریام برج نی تساں ایوننگ نی اپڈیٹ تکن لگے ہوئے ہو، اور اجے میرپور سائیڈ پر ہی آں، اگے جسے جانا سی، سٹارٹنگ نی تساں اپڈیٹ دتی ہے، اور اس جگہ پر تساں دسن لگے آں کہ ایکسکیویٹر نال وی فٹ پاتھ سلیباں رکھن لگے ہوئے نے اور لوڈر نال وی۔ اور جتنیاں وی ڈسٹرب سن یا کوئی خراب سن، جنہاں نے کارنر وغیرہ یا جڑیاں ٹوٹیاں سن پرانیاں، او ساریاں وچوں ہن کڈی کے نا تے انہاں جگہاں چ نویاں فٹ پاتھ سلیباں رکھن لگے ہن۔ اور فائنلی میں ہن پہنچی آیا واں بالکل اسلام گڑھ سائیڈ نا جا انٹری پوائنٹ ہے نا، اور اس لے تساں تکن لگے مشین اس جگہ پر آئی گئی ہے۔ دیہاڑی اے باہر سی اور میں تساں کی دسیا سی کہ سیکنڈ ٹائم اس کی ٹاپ اپر لئی اچسن، کیاں کہ صبح انشاءاللہ، یعنی کہ عشرے آلی صبح کل سنڈے کی اس نے اپر اسفالٹ نا کم سٹارٹ ہوئی جاسی۔ اور اس ویلے مشین وی جناب سٹارٹ کیتی ہے نے، اور اس کی سیٹنگ وغیرہ کرن لگے ہوئے نے۔ اور اس سائیڈ پر تساں تکن لگے ہو، ہوا مارنے واسطے کمپریسر جڑا ہے، او وی ٹریکٹر نے نال جوڑے ہے نے۔ تے ہن باقی جتنے وی معاملات ہن، اس لے بالکل ریڈی کرسن، اور انشاءاللہ صبح تساں تکسو کہ رٹھوا ہریام برج پر 20 سالاں بعد لک پینی سٹارٹ ہوئی گئی ہے، اور اللہ تعالیٰ خیریت نال اے سارے مراحل جڑے نے او مکمل کرے، اور اللہ تعالیٰ خیر خیریت نال اے سارے جڑے اس نے جتنے وی کم رہی گئے نا، او مکمل کرن، کیونکہ بہت زیادہ لوگاں نیاں دعاواں، بہت زیادہ لوگاں نیاں حسرتاں، بہت زیادہ لوگاں نیاں خواہشات ہن جڑیاں او اس برج اپر سفر کرنے نیاں ہن، اور اللہ تعالیٰ او سارے نیاں مراداں جڑیاں نے او پوریاں کرے۔ تے اے سی جناب اتھے تک نی ساری اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے۔ سٹارٹنگ چ ادھر کیا معاملات سن، اور اس ویلے جناب تساں کی میں دسن لگیا کہ اسلام گڑھ سائیڈ اپروں مشین نی جڑی سیٹنگ ہے، او بالکل ہن فائنل کرن لگے ہوئے نے، اس لے سٹارٹ کیتی آ، بندے سارے لگے ہن کم۔ تے صبح تو انشاءاللہ ادھروں جڑی ہے نا لک ساری او ڈفرنٹ ہوئی جاسی، مطلب لک پیسی تے لک ڈفرنٹ ہوسی۔ کیسی لگی تساں کی اے ایوننگ نی ماڑی اپڈیٹ؟ ماڑی خواہش ہو رہی ہے کہ جڑی بھی نویں اپڈیٹ ہے نا، او تساں نال لازمی شیئر کراں اور سب تو پہلے شیئر کراں، اور جڑی اتھینٹک اور اوریجنل جڑی انفارمیشن ہونی ہے نا، او تساں نال شیئر کراں۔ اور باقی ہے کہ اس نے پر ڈیٹیل انشاءاللہ کل گل کرساں کہ جڑا اسفالٹ ہے، او کتھوں آئی رہی ہے اور کیا سسٹم ہے۔ باقی یہ بھی تساں میں دسنا جلاں کہ اے جڑی اسفالٹ ہے نا، یہ مختلف جگہوں پر انہاں چیک کیتی سی اور جیہڑا نا کل جیہڑا تساں کی دساں کہ کس جگہ پر ساڑی اسفالٹ آئی رہی ہے، اور اس طرح ہر چیز جیہڑی نے ٹیسٹ وغیرہ اس نے کری کے پہلے انہاں اس کی فائنل کیتا ہے کہ فلاں جگہ پر ساڑی جیہڑا نا کنکریٹ اچھسی۔ تاں باقی ایسی کہ ٹاپ نے جتنے کم رہنے سن نا، او فائنل کیتے نے۔ اور الحمدللہ جس طرح تساں کی پتہ نا کہ سائیڈاں پر جیہڑے پائپ وغیرہ جیہڑے دھاڑی لانے سن، او فائنل کیتے نے۔ باقی پردی نا کم، سائیڈ وال نا کم جیہڑا فنشنگ نا سی، اور اسپیشلی ہن میں اتھوں تکن لگے ہو کہ جیہڑیاں فٹ پاتھ سلیباں نا، انہاں کی بھی فائنل کرن لگے ہوئے نے۔ اس ویلے بھی جناب لوڈر بھی لگے ہوا ہے اور ایکسکیویٹر بھی، دو مشیناں لگیاں اور سیم ٹائم بھی جناب اس لے فٹنگ ہون لگی ہوئی ہے فٹ پاتھ سلیباں نی۔ تے انشاءاللہ کل ہن دوبارہ تساں نال ملاقات ہوسی اور تساں کی اسپیشل مناظر دساں رٹھوا ہریام برج نے۔ اے سامنے تساں تکن لگے ہو میرپور ساڑا، اور مکی اگے نا ایک دو دفعہ محسوس اس طرح ہویا کہ بجلی چمکنی پئی ہے، اور میں ہن اس سائیڈ پر کیمرہ لایا، واقعی جناب بجلی چمکنی پئی ہے، تے کوئی بارشاں نا پروگرام ہی بننا پیا۔ اے تکو نا۔ سن کوئی آندھی طوفان یا بارش شارش جیہڑی ہے نا ہلکی پھلکی ہوئی جانی ہے۔ ہن تکنے آں کہ بارش ہونی ہے یا نہیں۔ اللہ اکبر، ہن تاں بہت زیادہ تیز چمکی ہے۔ اللہ اکبر، واقعی جناب بجلی چمک رہی ہے۔ لگنا کہ اج راتی بارش ہوسی۔ اور ویسے آندھی نی تے پیشن گوئی ہوئی وی ہے۔ ہن تکنے آں کہ بارش جیہڑی ہے نا، کس لیول نی ہونی ہے۔ اللہ پاک رحمت نی بارش کرن۔ اے سی رٹھوا ہریام برج نی ایوننگ نی اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی پسند آئی ہوسی۔ انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوسی، اس نال لازمی شیئر کرساں۔ تے ہن مکی اجازت دیو، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔ اتنا شدید طوفان اور آندھی آئی ہے کہ تکی سکنے سو کیا حالت ہے۔ جیسے ہی ولاگ میں اینڈ کیتا ہی ہے نا، تاں واپسی والی سائیڈ پر نکلے ہی، تساں کی دسیا نا، تکے نا سو بدل وغیرہ چمکن لگے سن۔ اللہ اکبر۔ اللہ۔ اوکے۔ شدید قسم نی آندھی آئی ہے، یقین کرسو، ایک دم ہی آندھی آئی ہے۔ اور پلا نے اوپر تاں بہت آئی سی، ہن ادھر بن پتہ نہیں کیا حالت ہونی ہے۔ اگر بارش زیادہ ہوئی گئی، پھر تو مشکل ہے کہ صبح اسفالٹ ہوئے۔